السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار آئون آهيان پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. پاڪستان جو افغانستان ۾ دهشتگردن کي ڀرپور جواب، پڪتيڪا ۽ ننگرهار صوبن ۾ ست ٺڪاڻن کي نشانو بڻايو ويو، فضائي حملن ۾ دهشتگردن جو انفراسٽرڪچر مڪمل طور تباهه، ڪارروائين ۾ مارجي ويل دهشتگردن جو تعداد واضح نه ٿي سگهيو. اطلاعات واري وزارت چيو آهي ته افغانستان ۾ دهشتگردن جي ٺڪاڻن کي ڪاميابي سان نشانو بڻايو ويو، پاڪستان اندر تازن حملن ۾ افغان سرزمين استعمال ٿي، افغانستان ۾ موجود دهشتگرد قيادت حملا ڪرايا. پنهنجي بيان ۾ اطلاعات واري وزارت وڌيڪ چيو آهي ته پاڪستانين جي سلامتي پهرين ترجيح آهي، افغان طالبان حڪومت دوحا معاهدي تي عمل کي يقيني بڻائي. I S P R چيو آهي ته هاڻي دهشتگردن خلاف بنا رعايت جي ڪارروائي ڪنداسين، افغانستان دهشتگردن کي روڪڻ ۾ ناڪام ويو آهي، دهشتگردن جي موجودگي واري هنڌن تي حملا ڪيا ويندا. پاڪ فوج جي ترجمان وڌيڪ چيو آهي ته سيڪيورٽي فورسز جي بروقت ڪارروائي سبب بنو وڏي سانحي کان بچي ويو، بنو ۾ معصوم شهرين ۽ اهلڪارن تي حملي جي ڪوشش کي ناڪام بڻايو ويو. سنڌ جي سينيئر وزير شرجيل ميمڻ چيو آهي ته گورنر هائوس ۾ تڪراري گڏجاڻيون نه ٿيڻ گهرجن، گورنر هائوس آئيني ادارو آهي، ان جو تقدس برقرار رکڻ گهرجي، فاروق ستار پاڻ مسڪين ماڻهو آهي، حيثيت آهر ڳالهيون ڪري، ان کي خالد مقبول ۽ مصطفيٰ ڪمال مان ڪير به قبول ڪرڻ لاء تيار ناهي، اڄ خبر پئي ته خالد مقبول صديقي ۽ مصطفيٰ ڪمال ۾ ٺاهه ٿي ويو آهي، جيڪڏهن ٺهي ويا آهن ته سٺي ڳالهه آهي. ڪراچي ۾ ريڊ لائين منصوبي جي دوري دوران ميڊيا سان ڳالهائيندي شرجيل ميمڻ وڌيڪ چيو آهي ته تحريڪ انصاف وارا ٻولي بهتر ڪن ته معاملا حل ٿي سگهن ٿا، باني پي ٽي آء جي آزادي هن جي پنهنجي هٿ ۾ آهي، خدا ڪري سندس اک جو مسئلو حل ٿي وڃي، باني پي ٽي آء ڪڏهن آزاد ٿيندو اها خبر ناهي. پاڪستان سميت اسلامي ملڪن آمريڪي سفير جي بيان کي رد ڪري ڇڏيو. اسلامي ملڪن، او آء سي ۽ عرب ليگ پنهنجي بيان ۾ چيو آهي ته اسرائيل ۾ آمريڪي سفير جو ڏنل بيان غير ذميواراڻو آهي، بيان امن لاء سنگين خطرو ٿي سگهي ٿو، اسرائيل کي عرب زمينن تي ڪو به اختيار نه آهي. ڪراچي ۾ فليٽ ۾ باهه، ٻارڙو فوت، پنج ڄڻا زخمي، نارٿ ناظم آباد ۾ حيدري مارڪيٽ ڀرسان فليٽ ۾ ڌماڪي بعد باهه ڀڙڪي اٿي. چئن فائر ٽينڊرز جي مدد سان باهه تي ضابطو آندو ويو، پوليس جو چوڻ آهي ته واقعي ۾ هڪ ٻارڙو فوت ٿيو آهي، عورت ۽ ٻارڙي سميت پنج ڄڻا زخمي ٿيا آهن، باهه کان اڳ ۾ ڌماڪو ٿيو، گئس سلينڊر مليا آهن، بظاهر لڳي ٿو ته ڌماڪو گئس سلينڊر ڦاٽڻ ڪري ٿيو. ميهڙ ويجهو هفتو اڳ پرڻيل ناري گهر اندر گوليون هڻي قتل، نئون ڳوٺ ڀرسان 18 ورهين جي ناهيد سولنگي کي جوابدارن بيدردي سان قتل ڪري ڇڏيو، علائقي اندر ناري کي ڪاري جي الزام هيٺ قتل ڪرڻ جا چوٻول، وارثن جو چوڻ آهي ته مخالف ڌر جي ماڻهن گهر تي حملو ڪري ناري کي قتل ڪيو آهي. ڪنري ويجهو نينگري کي ننڍي عمر ۾ پرڻائڻ جي ڪوشش، گهوٽ ۽ پيء سميت چار ڄڻا گرفتار، پڪو موڙ جي ڳوٺ ڪرشن واڻيو ۾ شادي جي ڪاڄ دوران پوليس جو ڇاپو، پوليس ننڍي عمر جي ڪنوار گڏي ڪولهي کي تحويل ۾ وٺي ڇڏيو، ڳوٺ مولچند ڪولهي، پنڊت ڏانو ڪولهي، نينگري جي پيء ٽيڪم ڪولهي ۽ ڏاڏي ليمبو ڪولهي کي گرفتار ڪيو ويو. فريادڻ ڪويتا ڪولهي الزام هنيو آهي ته سورهو سندس نياڻي کي 50,000 رپين عيوض وڪرو ڪري زبردستي شادي ڪرائي رهيو هو.